ادي خانبهادر جو چوڻ آهي ته ججار خان کيس ٺاهه لئه فون ڪيو آهي ۽ هو بابي جي آزادي جو شرط سڀ کان اڳ ۾ رکندو. جيڪڏهن بجار خان مڃي ٿو ته ٺيڪ آهي، نه ٿو مڃي ته پوء اسان کي حملي جي آزادي هوندي. حڪم ڪيو سر، ڪرڻو ڇا آهي؟ مان هن کي سوڙهو ڪرڻ ٿو چاهيان. ٻڌو آ خان بهادر جي پٽ ۾ وڏي مڳي آهي. اها مڳي ڪڍڻ ٿو چاهيان. رخسار، رخسار، تون هروڀرو خوف ڦهلائڻ جي ڪوشش پئي ڪرين. اهڙا ايس پي آئون توري تڪي الائي ڪيترا خريد ڪري چڪو آهيان. شهروز جي شادي جيڪڏهن ٿيندي ته صرف ۽ صرف چانڊوڪي سان ٿيندي. بس ڪر چانڊوڪي. ٻيو توهان ڇا ٿا ڄاڻڻ چاهيو بابا سائين؟ جيڪڏهن توهان کي زر علي جي باري ۾ ڪنهن ٻڌائي ڇڏيو آهي ته اهو سچ آهي. مان هن سان محبت ڪندي آهيان ۽ هن سان ئي شادي ڪندس. چانڊوڪي!